بي داغ دنيا ننڌڻڪن جي نگري. بي داغ دنيا ننڌڻڪن جي نگري، اگهاڙن پٺن تي اڃا ناهي اڳڙي. پگهر ۾ ڪو پورهيت ٻڏي پيو تري پيو، لڪن ۾ اڪيلو سڄو ڏينهن سڙي پيو، انهن لاء ڇانورو ڇڻي ڪير ٿيندو، اسان جي ڏکن جو ڌڻي ڪير. هن اسٽيج تي ويٺل محترم پرنسپال صاحب، هن پنڊال ۾ ويٺل استاد صاحبان، منهنجا شاگرد ساٿيو، اسلام عليڪم، نمستي. شايد توهان منهنجو ڪشمير ناهي ڏٺو. شايد توهان منهنجو ڪشمير ناهي ڏٺو. جناب صدر، منهنجو ڪشمير جلي رهيو آهي ۽ چئي رهيو آهي، مان مظلوم آهيان. مان مظلوم آهيان. هر دور جي درندن مون کي رت ۾ وهنجاريو آهي. منهنجن کيتن ٻنين ٻارين ۾ موت کي ڦهلايو آهي. منهنجن تازا ترين هوائن ۾ بارود جي بوء اچي رهي آهي. انهن درياهن پهاڙن ۾ پيل بنا ڪفن لاش اهو چئي رهيا آهن ته اسان کي ڪهڙي ڏوهه ۾ ماريو ويو. اسان جي عزتن، لوين، لڄن کي سرعام لٽيو ويو. اسان جي بزرگن جي هڏن کي ٽوڙيو ويو ۽ هڪ تون آهين جيڪو تماشو ڏسي رهيو آهين ۽ مون کي جنت جنت چئي رهيو آهين. اها ڪهڙي جنت آهي؟ ها، اها ڪهڙي جنت آهي، جنهن ۾ لاشن جا ڍير ٿيل هجن، جتي سهاڳڻين کان پنهنجا سهاڳ ڇنيا وڃن ۽ ٻارن کي يتيم ڪيو وڃي. جناب صدر، گذريل 73 سالن کان مان دنيا جي چوکٽ تي بيهي پنهنجي شناخت گهري رهيو آهيان، پر هر بار، پر هر بار منهنجي جذباتن کي ڪچريو ويو ۽ منهنجي مان ۽ شان کي مٽي ۾ ملائي ويو. جناب صدر، منهنجو ڪشمير جنهن جي تاريخ 5000 سال پراڻي آ، جرئت ۽ بهادري منهنجن رکوالن جي سڃاڻپ هئي. جناب صدر، منهنجي تاريخ مون کان کسي وئي ۽ چيو ويو ته تون آزاد آهين. ۽ اهو به چيو ويو شيخ عبدالله غدار هو، چوڌري غلام عباس ۽ شيخ خورشيد هڪ معمولي سياسي ڪارڪنن جي حيثيت رکندا هئا. پر جناب صدر، جڏهن مون حقيقت ڄاڻڻ جي ڪوشش ڪئي ته منهنجين اکين ۾ فولادي ڪڪر هڻيا ويا ۽ ڪارڻ پڇڻ تي منهنجي زبان ڪٽي وئي ۽ وطن جي محبت ۾ مون تي غداري جا الزام مڙهيا ويا. ها، مون تي غداري جا الزام مڙهيا ويا. جناب صدر، اهو چاهي آفريڪا جو نيلسن منڊيلا هجي يا ارجنٽائن جو چي گويرا هجي يا مصر جو حسن البنا هجي يا هندستان جو گانڌي هجي يا پاڪستان جو محمد علي جناح هجي، سڀني جي زندگي جو مقصد وطن جي آزادي ۽ انقلاب هو. ۽ اسين آهيون. اڄ 73 سال ٿي ويا آهن، اسان جي تاريخ خون سان رڱجي چڪي آهي ۽ اسين هر قرباني ڏيڻ کان نه هٽيا آهيون نه هٽنداسين. تڏهن وڃي آزادي جو خواب پورو ٿيندو. نئين نسل جون اکيون نراليون جڏهن به کلنديون ضرور پڇنديون. نئين نسل جون اکيون نراليون جڏهن به کلنديون ضرور پڇنديون. حرامتن سان ڪئي بغاوت اهو اسان جو قصور پڇنديون. مهرباني.